اچھا، موٹر سائیکل چل کے نہیں آندا۔ اوئے ہوئے ہوئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ملک انصر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یا فیس بک پیج تھل دا شہزادہ۔ امید کریندا سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ اڄ دا ولاگ شروع کریندے ہیں۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے کہ میکوں تقریباً اڄ ݙوجھی ݙیہاڑ ہے، کافی SMS phone آندے پئے کہ یار تیݙے ضلع دے وچ، اپݨا جیڑھا تھل ہے، اوندے وچ ٻہوں زیادہ کوئی ژالہ باری تھئی ہے، یعنی نقصان تے فصلاں وغیرہ دا۔ تاں انہاں واسطے میں سپیشل ویڈیو بݨائی ہے کہ یار میں نا، کیونکہ علاقے دے جتنے وی ہن، کوئی دبئی کھڑے، کوئی سعودی کھڑے، کوئی کتھائیں کھڑے، تاں او یار فون کریندے ہن کہ یار تیں ویڈیو نہیں بݨائی۔ تاں بھائی الحمدللہ شکر ہے رب دی ذات دا کہ ساری جیڑھی تحصیل ہے منکیرہ او بچ ڳئی الحمدللہ۔ ہوا شوا تاں ہݨ وی گھلی ہوئی ہے، ساݙے کول تھوڑی تھوڑی بارش وی آئی ہے، لیکن جیڑھی تحصیل ہے نا نور پور تھل، اوندے وچ ٻہوں زیادہ ژالہ باری تھئی ہے۔ تاں ویڈیو میں نال لا ݙتی ہے، ویڈیو ݙیہدے رہوے جیڑھی حالت تھل نور پور نال تھئی ہے۔ اللہ پاک معاف کرے کہ نہ کوئی فصل دا داݨہ رہیے، نہ کوئی چݨا رہیے، نہ کوئی کݨک رہی ہے، کنولے وغیرہ وی ہن، تقریباً صفائی تھی ڳئی۔ تاں میں خود ونڄ نہ سڳا، کیونکہ ہݨ تاں میں اگر ونڄاں سہی تاں ژالہ باری ختم تھی ڳئی ہے۔ جسٹ بندہ او ݙکھا سڳدا جیڑھا ژالہ باری نقصان کیتے۔ تاں میں کوشش کیتی کھڑاں بھئی اللہ پاک خیر کرے، ہک ݙیہاڑ دے اندر اندر نا میں ونڄ کے تہاکوں ویڈیو ݙکھاواں۔ لیکن مشکل ہے، حالات وی میرے کم شم ایسے ہن کہ میں نہ ونڄ سڳدا۔ لیکن تہاکوں میں ویڈیو کجھ میں چند بھراواں توں منگوا گھدی ہے کہ تہاکوں میں ویڈیو نال اٹیچ کر ݙتے ہن، تساں ݙیکھ سڳدے ہو کہ اتنا نقصان تھئے۔ اللہ پاک انہاں کوں صبر ݙیوے۔ تاں اللہ پاک انہاں دا ہک تاں حکومت نوں وی کجھ پالیسی نال تھئے بھئی جیڑھا نقصان وغیرہ تھی ڳئے، اساں نقصان انہاں دا پورا کریسوں۔ یعنی اے تاں اللہ دی طرف نال نقصان تھئے، مگر حکومت انہاں کوں آکھ ݙتے بھئی تہاݙی اساں ہیلپ کریسوں جیڑھا کوئی فصل وغیرہ دا نقصان تھئے۔ لیکن فصل دی جیویں حالت ݙسیندی پئی ہے کہ فصل ولا اٹھی نہیں سڳدا، کیونکہ جیڑھے چݨے دے اتے ڈٹھے یا کݨک دے اتے ڈٹھے تاں او مکمل تلے زمین نال سمیٹا ڳئے، لیکن او اٹھی نہیں سڳدا ہݨ۔ تاں اللہ پاک خیر کرے۔ مگر میں اپݨے علاقے والاں کوں تے اپݨے جیڑھے میرے ویڈیو ݙیہدے پن تحصیل والے منکیرہ والے، تاں الحمدللہ کوئی وی نقصان نہیں تھیا تھل منکیرہ دی تحصیل ہے۔ تاں ہݨ وی میں چݨاں دے وچ کھڑاں کہ میں آکھے بھراواں کوں ݙکھا گھناں، کیونکہ یار کافی انہاں دے دل دے اتے ٹھیس پہنچی ہے، کیونکہ فصلاں جیڑھا اتنی محنت کر کے کݨک چݨے تھی ڳئے، اتنی محنت کر کے چݨاں دا بیج ݙے گھنو، کݨکاں تے کتنے عوام دی محنتاں لڳی پئین، کھاد the rate کتھاں آئی۔ تاں انہاں واسطے میں سپیشل ویڈیو بݨائی ہے کہ یار انہاں کوں میں ݙسا گھناں کہ ساری تحصیل الحمدللہ بچ ڳئی ہے، شکر ہے اس رب دی ذات دا۔ تے باقی اللہ انہاں کوں صبر ݙیوے۔ تاں ویڈیو تہاکوں میں ݙکھیناں کوئی چݨاں دی اپݨی، ساݙے کول تاں الحمدللہ چݨاں ڈڈے تے، سرائیکی تے ڈڈا آہدن تے میں اردو دا نہیں پتہ کیا آہدن۔ تاں فل ڈڈا پورا ہے ساݙے کول الحمدللہ، لیکن ہوا ٻہوں زیادہ گھلی ہوئی ساݙے کول، تقریباً اڄ ترے ݙیہاڑ تھی ڳئے، ٻہوں زیادہ ہوا۔ تقریباً 12 وڄے ہوا چل ویندی ہے، تقریباً شامی 6، 7 وڄے بند تھیندی ہوا۔ تاں دعا کرو اللہ پاک خیر کرے۔ تاں ویڈیو تہاکوں ݙکھیناں چݨاں دی، لیکن ویڈیو تساں نال لازمی ݙیہدے رہوے جیڑھی ویڈیو تھل نور پور دی ہے۔